والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد نواصل درسنا في هذا الكتاب. طيب لا زلنا في التوكيد والتوكيد إلى صاحب المتممة أي المؤكد بكسر الكاف تابع للمؤكد بفتحها في رفعه إن كان مرفوعا. دي مرفوع كهنا مرفوع بمهان يكتلوال من وجه الإعراب باندو يكتلال مالتنا. ونصبه إن كان منصوبا وخفضه إن كان مخفوضا وتعريفه إن كان معرفة كهنا دقمو في تعريفه. ولم يقل وتنكيره على لبة مكنايات قالوا صاحب المتممة لأن ألفاظ التوكيد كلها معارف. من دناتشو قالوا ألفاظ التوكيد باتك على يسالفناتشو يمعرفة جمعنا معارف معرفة سلهوننا بإضافتها لضمير المؤكد لفظا بلفظ سلم الناس تقال جاء زيد عينه نفسه بالنب جاء القوم جميعهم. طيب إلى ضمير المؤكد لفظا بمتقات معارفوች ስለሆኑ ነው وتنكيره ያላለበት ምክንያት አሉ. وما لم يضف منها أي من ألفاظ التوكيد مضاف ያልሆነው ደግሞ فهو معرفة بنية الإضافة مضاف ሳይሆን علم ساينورو معلمية ياغنينو على نية الإضافة معرفانا أو بالعالمية الجنسية وي عالمية الجنسية سلالو بزاي تعرفها سلزه وتنكيره على لزهنا وعال. وإذا كان كذلك نقر نزك هنا فلا تجري إلا على المعارف. فلا تجري مالت لا تجري ألفاظ التوكيد أتمتع أتفسم لنا لنيا معارف بهونو مؤكداዎች ላይ እንጂ ስለዚህ ነኪራ ምን አይደረግም ነው በሆኑ አባባል ምን ረድ አይተአከድም የሚተአከደው ምን ብቻ ነው ሌሉ ነው معرفانا. ولهذا لزهما ሲባል አሉ لا يجوز توكيد النكرة بها بألفاظ التوكيد هم بالفوت نكيران مؤكد أي بقام عند من عند البصريين مطلقا. البصريوች ዘንድ በልቅ ማለት ወደፊት የሚመጣው ቀይድ بعد الكوفيين የሚያመጡትን ቀይድ እሱን ሳይጠብቁ ማለት ነው። እንግዲህ مطلقا ማለት مؤكد محدود ሆኖ توكيد من الفاظ الإحاطة والشمول ቢሆንም ባይሆን مطلقا بتقمم بايتقمم توكيد አይቻልም ነኪራን ማአከድ. طيب ይሄ እንግዲህ በስሉጆች አጠቃላይ አባባል ነኪራ ምን አይደረግም አይተአከድም። واجازه አበቁታል ይሄንን መስአላ ይሄንን ጉዳይ ባይ واجاز توكيد النكرات بعد الكوفيين ከኩፍዮች የተወሰኑት ነኪራ ማአከድን አብቅተዋል። ባይሆን መስፈርት ሸርጥ አለ إن كانت النكيرة محدودة አንድ ሸርጥ ምንድነው አሉ ነኪራው محدود መሆን አለበት። محدود ማለት ልክ ያልሆነ እነ ወቅት እነ ሒን ሳይሆኑ محدود በተወሰነ ጊዜ የሚመራ ከሆነ كيوم وليلة وشهر وحول مما يدل على مدة معلومة المقدار مقدار لكو متنو بتاوق ጊዜ ላይ የሚመራ ከሆነ ሙአከዱ አንድ ሸርጥ ይህ ከሆነ ሙብሃም ካልሆነ ሌላ ሁለተኛ ሸርጥ والتوكيد من الفاظ الإحاطة توكيد ደግሞ من الفاظ الإحاطة ከሆነ ለምሳሌ እንደነ ኩል እንደምናምን ይቻላል። እንግዲህ ለፍظ التوكيد ምን መሆን አለበት አሉ አንደኛ ሸርጥ محدودة المقدار መሆን አለበት። ሌላው لفظ التوكيد ደግሞ من الفاظ الإحاطة والشمول ከሆነ ጥቅም ይሰጣል።
طيب ايه ጥቅም ስለሚሰጥ ይቻላል የሚሉ بعض الكوفيين ይኖራሉ ይሄንንም የመረጡ ይኖራሉ مثال ሲያመጡ لما استوفى الشروط او الشرطين كصمت اسبوعا كله ጥቅም ይሰጣል صمت اسبوعا ይሄ اسبوع አሁን ምንድነው محدود ነው محدود አይደለም محدود ነው 7 ቀን ማለት ነው اسبوع ሳምንት كل سنل ደግሞ لفظ التوكيد من هنا من الفاظ الاحاطه ሳምንቱን በአጠቃላይ ጾምኩት ይሄ ይቻላል عند بعد من الكوفيين وعليه جاء قوله على هذا المذهب شاعر مالته በዛ ላይ ነው የመጣው لكنه شاقه أن قيل ذا رجب يا ليت عدة حول كله رجب صدر እንግዲህ لكنه شاقه أن قيل ذا رجب رجب እንግዲህ من الأشهر المندنو ሰውየውን በፍርሃት እየወሰፈው ነው على كل الأحوال ወሩ ረጀብ መሆኑ አስደሰተው يا ليت عدة حول كله رجب يا ليت عدة حول ነው صحيح ابن مالك ተሳስተዋል እዚህ ቤት ላይ የሚል ነገር አለ المهم እሳቸው استشهاد ያመጡት ለምን እንደሆነ እሳቸውን ኪታብ ማየት ነው يا ليت عدة شهر ብለው ኢራዳ አድርገውታል ይባላል يراجع ያ ከሆነ ስተት ነው شهر ሁሉም ረጀብ በሆነ ብሎ አይመኝም ሰውየው ምንድነው የሚመኘው يا ليت عدة حول كله رجب شاهد والمهم في العجوز ነው يا ليت عدة حول ብሎ ይሄ حول ነኪራ መሆኑ ጋር على محدوده ስለሆነ በአመት ላይ ስለሚመራ 12 ወር ላይ ኩሊ በሚለው ምን አድርጎት መጣ አክዶት መጣ ነኪራውን من الفاظ الشمول ስለሆነ ተውኪዱ ያኛው ደግሞ በመحدود ላይ የምትመራ ስለሆነች ነኪራዋ يا ليت عدة حول كله رجب ብሎ መጣ በዛ በبعض الكوفيين مذهب ላይ ሄዶ بخلاف صمت زمنا كله እኛ ወቅተን ይላል ዘመንን ወቅተን አንድ ይሄ አይቻል صمت زمنا زمن محدود ነው غير المحدود ነው غير المحدود ነው مبهم ነው ስለዚህ ይሄንን ማአከድ አይቻልም ለምን ከተባለ ለኢንቲፋኢ الشرط الاول ነኪራዋ محدوده ስላላደለች ማለት ነው وبخلاف نحو صمت شهرا نفسه لانتفاء الشرط الثاني صمت شهرا سنل ነኪራይቱ محدوده ነበረች ወር የታወቀ ነው 30 29 ቀን ግን ይሄ ነፍስ የሚለው ምን አልፋዝ ምንድን አይደለም ይያሉ ምን አልፋዝ الشمول او الاحاطه استلال አይደለ ሁለተኛው ሸርጥ ስለታጣ صمت شهرا نفسه አይባልም صمت شهرا بله كله بالتلس ይቻላል صمت شهرا جميعه صمت شهرا كله عند بعض الكوفيين يتشالال عند البصريين طيب واختاره ابن مالك يعني بعض مذهب بعد الكوفيين ابن مالك مرطوتال وصححه ابن هشام في توضيح የሚባለው كتاباتهم ላይ صحيح ይሄ ነው ኢፋዳ ከሰጠ ሁለት ሸርጥ ከተሟላ ነኪራ ይተአከዳል وإن يفيد لنا ملت في الخلاصة ابن مالك توكيد منكور قبل ነኪራን ማአከድ የሚጠቅም ከሆነ ተቀባይነት አለው እንቀበለዋለን ይላሉ እንግዲህ የሚጠቅመው ምን ሲሆን ነው ነኪራዋ محدودة هنا توكيد من الفاظ الاحاطه والشمول ሲሆን معنى ይሰጣል ይጠቅማል እንደዛ ከሆነ ተቀባይነት አለው እንቀበለዋለን وعن نحات البصرة المنع شامل በበስሮች ኑሃቶች ዘንድ ከሆነ ግን ቢጠቅምም ማይጠቅምም ነኪራ አይተአከድም የሚለው አካቷል المنع شاملا المفيد وغير المفيد ስለዚህ ይሄንን እንደዚህ በማለት مذهب بعد الكوفيين مرطوتال ابن هشام في توضيحه እንግዲህ እነዚህ ሁለት ኢማሞች ካሁን በፊትም ብዙ ጊዜ እንዳልኩት الاقوال البصريه ነው ብዙ ቦታ ላይ የሚያረጅሁት አንዳንድ ጊዜ ግን خلفው دليل ايدون من ያረጋሉ ይያልን يأيدال ولم يتعرض المؤلف للجزم
والتوكيد تابع للمؤكد في نصبه وخفضه وفي رفعه ونصبه وخفضه بلو وجزمه على لو إذ لا مدخل له أي للجزم هنا توكير لاي مدخل سلال اللون وجزم لمن لأن الألفاظ المذكورة لا يؤكد بها إلا الأسماء هنا سالفناچو أسماء ألفاظ التوكيد متأكد باتشو من دنو سموش بيتشاناچو أي والجزم لا يدخل في الأسماء جزم ደግሞ የማን خاص ነው ብለናል የፊዕል خاص እንጂ ስም ላይ ስለማይመጣ ለዛ ነው ቦታው እዚህ ስላል አይደለ ነው ያላመጣው تعرض ያላረጉት አሉ والله اعلم من التوابع ايضا بدل የሚባል አለ باب البدل ስለ بدل የሚብራራበት باب ነው አሉ طيب ويسمى بالتكرير التكرير الى ሁለቱም ይቻላል እንግዲህ بدل እንደሚባል ምን ተብሎ የሚጠራል አሉ ተክሪር መደጋገም ማለት ሲዓርፉልን وهو التابع شامل لجميع التوابع يا التابع ያለው ሁሉን ማራቱን ሁሉ ያካትታል አሉ وقوله المقصود بالحكم دون متبوعه ايش يعرف አባባል ነው المقصود بالحكم متن دون متبوعه بحكم يتقصد የሆነ ታቢዕ متبوع ሲቀር متبوع بحكم ያልተቀሰደ ማለት دي بدل ላይ التابع المقصود بالحكم ما ነው ያልን نعم مبدل منه ሳይሆን بدلو ራሱ ነው በሁክም የተቀሰደው እሚለው ያኛው مبدل منه متبوع ቀርቶ ይሄኛው بدلو በሁክም የተቀሰደ ማለታችን ወይ ማለታቸው صاحب المتن مخرج لبقيه التوابع የቀሩትን ተዋቢዖች ያወጣል ይሄ ቀይድ ما عدا المعطوف ببل بعد الإثبات شو سيقرالو ببل يتعطف سيقر بعد الإثبات كإثبات بوالا من إنهم يهونوا معنا وبلنا بعد الإثبات أو الأمر جاء زيد بل عمر قال من هنا البلنا لا شباب في باب عطف النسب جاء زيد بل عمر زيد كالمسكوت عنه يهونال بلنا المقصود بالحكم ما انهم يهونوا ببل يتعطفوا ይሄ አሁንም አልወጣልን المقصود بالحكم ሲል የበል ማዕጡፍ ምን አልሆነም بعد الاثبات የሚተዓጠፈው እሱ አሁንም አልወጣም አለ مقصود بالحكم ስለሆነ ወደፊት በሚመጣው ቀይድ እሱ ይወጣል እንግዲህ በልን ብቻ መጡ لكنም እንደዛው ነው የምትሆነው طيب فإن النعت يوطابت ሌሎች ተዋቢዖች የወጡበት ምክንያት ፋይቱ للتعليليانات لأن النعت እንደማለት نعتنا والتوكيد وعطف البيان مكملات للمقصود وليست مقصودة ስለዚህ التابع المقصود بالحكم ባለው እነዚህ የወጡት ለምንድነው ከተባለ نعت توكيد عطف البيان مقصودون አሟዮች እንጂ ራሳቸው وليست مقصودة ራሷ مستقلا የተፈለገች ስላላደሉ والمعطوف بلا المعطوف ይቻላል وببل بعد النفي بلنا ببل يتعطف ደግሞ بعد النفي كنهيم በኋላ ያው ነው حكم وبلكن ليس مقصودا بالحكم قبله كمعطوف بستفيد ባለው حكم አልተቀሰደም بل المقصود به انما هو ما قبله مثال لا تضرب زيدا لا تضرب زيدا والمعطوف بلا يالن وببل بعد النفي والنهي ياون ስለዚህ ከሱ በኋላ ያለው بالحكم قبله مقصود አይደለም بل المقصود به انما هو ما قبله ما قبله ማለት ማን ነው የተቀሰደው ማለት ነው معطوف عليه ነው የተቀሰደው لا تضرب او لا تضرب زيدا ምንድነው بعد النفي ያሉን እኮ ነው ያሸበው ስለዚህ የተቀሰደው ማቀብሉ ነው አሁን እሱ መቅሱድ ስላላደለ እሱም አሁን المقصود بالحكم በሚለው ይወጣልናል
وأما المعطوف ببقية أحرف العطف بقرت مالتنا النواء والنفا ليلوچنا حتى بالنسو يتعطفوا تدقمو فلا يصدق عليه أنه المقصود بالحكم المقصود بالحكم ملو بس لا صادق أيون ما يسمع معهم وإن صدق عليه أنه مقصود به بحكم مقصود ما هو بصدق انقا الصبتشانو ملو أي صدق بتم إذ المقصود به لأن المقصود به بالحكم إنما هو المعطوف والمعطوف عليه لذا شباب جاء زيد وعمرنا لمثال المقصود بالحكم ميلو أبابال وعمر بالو بعمر لا يصدقم مقصود بالحكم እሱ ተጨምሮ እዛኛው ጋር ተጨምሮ ነው እንጂ እሱ ብቻ አይደለም عمر ሚለው ብቻ አይደለም በሁክም የተቀሰደው ነው የሚሉን አባባላት ይሄኛው ግን በደል ሙብደል منه ቀርቶ በሁክም የተቀሰደው ማን ነው ያልን በደሉ ነው ስለዚህ جميع التوابع يوጣልናል الا المعطوف ببل بعد ምንድናሉ بعد الإثبات السن የሚያወጣው ቀይድ ደግሞ وخرج بقوله بلا واسطة በሚለው ቀይድ ወጣልን المعطوف ببل بعد الإثبات كإثبات በኋላ በበል የሚታጠፈው እሱ ይወጣል ምክንያቱም مقصود بالحكم የሆነው በምንድነው بواسطة بل በመምጣቷ በሷ ጣልቃ ገብነት فإنه أي المعطوف ببل بعد الإثبات وإن كان مقصودا بالحكم لكن بواسطة بلنو وإن كان هو المقصود إلى ينيا ليلا ومقصودا إلى السيشالة ابن مالك في الخلاصة يعرفت بزهنه التابع المقصود بالحكم بلا واسطة هو المسمى بدلا مطابقا أو بعضا أو ما يشتمل عليه يلفى أو كمعطوف ببل وذا للإدراب عزو إن قصدا صحب ودون قصد غلط به سلب أنواعهم جمروا يستمرون ስለዚህ التابع المقصود بالحكم بلا واسطة هو المسمى بدل يهنا قيد እንግዲህ هو التابع المقصود بالحكم بلا واسطة سنل تعرف مانعم جامعم يهونልናል تابع له ሁሉም ገብቶ ነበር المقصود بالحكم سنل የተወሰኑት ወጡ بلا واسطة سنل የቀረው معطوف ببل بعد الإثبات እሱ ነበር እሱም ወጣ بدل ብቻ ቀረልን وظاهر التعريف المذكور አሁን ያልነው ያሳለፍነው تعريف ظاهر ግልጽ معناه أن المبدل منه ليس مقصودا بالحكم ከዚህ የምንረዳው مبدل منه በحكم የተቀሰደ አለመሆኑን ነው የምንረዳው ከዚህ ከዒባራው ከظاهሩ وإنما ذكر ለምን እንግዳ መጣ ከመጀመሪያውስ ለምን አመጣ ነው ሱንተን ይሄኛውን ለምን አላመጣንም የሚል ነገር የሚጠየቅ ሲመስል ለሱ ጀዋብ ምን አሉ የተወሳው مبدل منه توطئة ለመረማመጃ ነው አሉ ومقدمة لتابعه ለበደሉ ሙቀድማ እንደ መግቢያ ሆኖ እንጂ በሁክም ተቀስዶ አይደለም የሚል መልስ አስቀመጡ طيب والبدل جار في الأسماء والأفعال بدل የሚባለው ነገር ደግሞ ስሞች ላይም ይመጣል አፍዓሎች ላይም ይመጣል طيب ويبدل الفعل من الفعل كمن يصل إلينا يستعن بنا يعن إن تصلي تسجد لله تدخل الجنة مثال إن تصلي تسجد لله بدل البعد من الكل نو يلالو إن تصلي قالوا تسجد لله طيب المهم أسماء ملاي أفعال ملاي يمتعل بدل مبالو نقرال وحكمه التشريك في الإعراب حكم البدل اللي تعرفون كهوقوا بها لا وده حكمنا مكدو يشارك البإعراب مبدل منهن بدل بمن يشاركالو بحكم يشاركال بمعنى مبدل منه اندللنو ميهونو بلنا واضح يا شباب اندلل يتقصدوا ማንኛው ነው እየተባለ በደሉ ነው በሁክም የተቀሰደው በመعنى ከሆነ የበደሉ እና የሙብደል منه ኢዕራብ ምን ይሆናል ማለት ነው በኢዕራቡ
للمبدل منه بالو إعراب بدلنا مبدل منه يقرالو يشاركالو. وسيأتي الكلام على بقية العشرة. ألف كله. ولهذا قال نعم ألفين. ولهذا بإعراب ما شارك سلوهنا حكمه. قال صاحب المتمم مناله وإذا أبدل اسم من اسم عند اسم كتكيرال أو فعل من فعل تبعه في جميع إعرابه. تبعه مالته تبع البدل المبدل منه في جميع إعرابه في جميع إعراب المبدل منه من رفع ونصب وخفض وجزم. قدي من أوجه الإعراب الأربعة باندو يكتلوال مالتنا. طيب لأنه من جملة التوابع. لأنه البدل من جملة التوابع نوالو كتابعوت سلم يكوتر كالناس عندك السلونة فيوافق مطبوعه في واحد مما ذكر. أهم كوساناتشو باند يكتل المتبوعون. وسيأتي الكلام على بقية العشرة. ليلوش انجدي إن ذات تثنية جمع مبالو ويدقمو تأنيس تذكير منامن مبالو السسو دقمو ودفت قري يقررو كاسر السو ودفت كلامو بالنسو لاي ودفت ماتعاد يلالو. نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم.